بت باز بیتا حج کرا۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم دعوت نی دیما روگا، اشی قوم ترسے۔ گوشتے نی درو کائیں تے چہ ڈنی ملکاں چہ کایاں۔ ایمان کارنت محمد سرا۔ درو نشتہ وتی مجلسا، مزنیں قریش، مزنیں بزرگ مردم و سردار کہ چی گوشی مردمان واسطہ ما۔ گوشی بیائے درو ما یک ادری سرا اتفاق ببی، تاکہ ما گوشے فلانی گوشی ساحری، فلانی گوشی گنوکی، فلانی گوشی شاعری، مردم زانا ما دروگ بند بئی۔ ما درو یک کلمتی سرا اتفاق بئی۔ گوشتش ما چی گوشے؟ من بیانا اشانی مستر دا بیتین ولید بن المغیرہ، اگل عتبہ ابن ربیعہ دوئینا چی یکی بی، اشانی مستر بی۔ گوشنت شما بگوشے، وتی قوم واسطہ گوشی شما چی گوشے، ما چی بگوشے؟ گوشنت تو بگو، تو مئے مستر، تو بگو ما چی بگوشے؟ گوشتے نہ شما بگوشے من گوشدار اجنا برا۔ گوشنت گنوکے۔ گوشتے شما درو زانے کہ گنوکے نہ۔ اگاں ما اے چیزاں بگوشیں، شما درو وتی توکا زانے کہ اے گنوکے نہ انت۔ گوشتے، گوشنت بگوشے شاعرے۔ گوشتے الولید بن المغیرہ یا عتبہ بن ربیعہ، گوشتے شاعرا ما شری سرا درو زانے۔ اے قرآن شاعرے نہ انت، محمد وتی کرا چہ نیارتا۔ گڑا گوشنت بگوشے ساحرے۔ سحر کتا، اے چیزی وتی کرا آرتگا۔ گوشتے ما درست زانیں کہ اے ساحرے نہ انت، اے ساحرانی کارے نہ انت۔ بچا درست زاننت وتی توکا۔ آئی ءَ چی باوجود تکبر کتے۔ گڑا گوشنت، گڑا ہمے ڈول گوشیت، گوشتے ما زانیں درو کہ سحرے نہ انت، بلے ما درو مردمان گوشتا ہمے اتفاق بئیں، ما گوشیں ساحرے۔ مردین، مرد پتا چہ وتی چکا جدا کن، جنین چہ وتی مردینا جدا کنتے، درو ہمے کلمت سر اتفاق بئیں۔ و ہرچ مردمی ڈنا چی اتکا، گوشتگے وقت محمد ہبراں گوش مدارے۔ اے محمد ساحرے، شمارا گمراہ کن، شمارا وتی دینا بارتے۔ شمارا انچو کنتے، شما وتی پیرکانی مذہبا یلو کنے۔ الطفیل ابن عمرو الدوسی بیتے، مزنیں معروفیں، یعنی کافریں مشرکیں بزرگی بیتے قوما، وہدے کہ حجا کہتے انچو گوشنتے وقتے۔ محمد گوش مدار، محمد ترا سحر کنتے، محمد شیعہ برہا، محمد ساحرے۔ اے فرمائنے طفیل ابن عمرو الدوسی گوشتے تاکہ من وتی گوشاں تو کوکی مان کتا۔ من گوشتا تاکہ ما اشی ہبرا اش مکناں محمد ءِ۔ گوشتا رندا من وتی ہمے توکا وتی سوچتا، من گوشتا من بزرگے وتی قوم معروفیں مردمے آں۔ من چیا چو کنگے آں؟ من ہبرانی گوش داراں۔ اگاں صحیح شریں ہبراں، من یہ فرما بردار باں، یہ تابع باں۔ اگاں انا، من معروفیں مردمے آں، منی سرا دروگ بندگ نہ بی۔ گڑا کشیت روتے وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم قرآن گوشداری ایمان کاریت سرے۔ وہدے کہ دروگ بست کافراں، گوشتے دروگ بندی محمد، اللہ تبارک و تعالی چیلنج کتا۔ فرمائنی اللہ تبارک و تعالی شما گوشے دروگ بندی، اے قرآن وت محمد آرتگا، اے شمے زبان عربی۔ بیا شما گوشے قرآن۔ قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ جن و انس درو ہور جمع ببان تاکہ چشیں قرآن بیارتے، آرت نہ کنن چشیں قرآن۔ چیلنجی اللہ تبارک و تعالی تا دم قیامت روچا۔ آرت نہ کتے، ہمینچو کوشش کتا عرباں۔ او درو قوما کہ ما چشیں قرآن بیارے، اشی دروگ بند بکنے، کت نہ کتے۔ اللہ تبارک و تعالی پدا فرمائنی، أم يقولون افتراه۔ اللہ گوشتے، گوشنتے قرآن دروگے، قل فأتوا بعشر سور مثله مفتريات وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين۔ گوشتے شما گوشے قرآن دروگے، پورے قرآن میارے، قرآن 114 سورہ، پورے قرآن میارے، 10 چشیں سورت بیارے۔ شما گوشے دروگے، اے شمے زبان ہے، شما شاعر، شما شاعر مدنی، شما وتی زبان ہے، 10 سورت چشیں بیارے۔ اگر شما صادقیں مردمے، 10 سورت چشیں بیارے، آرتش نہ کو۔ کجا چی کارنتے؟ اللہ تبارک و تعالی ہبراں، اللہ تبارک و تعالی آیاتاں۔ پدا اللہ تبارک و تعالی فرمائیتے، أم يقولون افتراه قل فأتوا بسورة مثله وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين۔ گوشتے شما گوشے دروگی، پورے قرآن شما نیار، آرتی نہ کنے ہو، پروا نی۔ 10 سورت شما نیار، ہوں آرتی نہ کنے، پروا نی، یک سورت بیارے چہ قرآن ڈولے۔ یک سورت اللہ تبارک و تعالی فرمانی کہ قرآن ڈولے شما بیارے۔ آرت نہ کنا۔ آرتش نہ کو۔ و اے چیلنج منی دوستاں، داں کہ قیامت روچا ہست۔ داں قیامت روچا اے چیلنج اللہ تبارک و تعالی قائم وتی بندہانی سرا کہ بیارنت چشیں قرآن۔ وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا۔ اللہ فرمائی، شما دروگ گوشن، شما پیغمبر دروگ بندی، بیار اشی قرآن، یک سورتی بیارے، کستر سورت چی؟ قرآن تو کہاں؟ إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ انچی سورتی اللہ گوشن بیارے۔ جن و انس درو جماعت بہ انچی سورتی بیارے۔ اللہ فرمائی، فإن لم تفعلوا، اگر شما یہ چیز نہ کو، ولن تفعلوا، کت ہو نہ کنے اللہ گوشتی یہ چیز شما۔ فاتقوا النار التي وقودها الناس والحجارة۔ گڑا بچارین وتارا جہنم آ چی، اللہ فرمائنی۔ بچارین وتارا جہنم آ چی، ہما جہنم گوشتی کہ آئیے ٹیل مردماں و سنگاں۔ اما منی دوستاں، مرچی چنچو 1400 سال گیشترے میں قرآن کہ نازل بیتا، اما ہی کافر کوشش کنگیا کہ قرآن توکا غلطی بکشاں۔ اے قرآن پیش بداراں چہ مردمان است کہ قرآن توکا باز غلطی ہا، قرآن توکا دروگ ہستے، کت نکتگے چیز۔ اے چیز کت نکتگے منی دوستاں، و کت ہو نکنتے۔ اے شمئے رب ابراں نازل کتگاں شمئے پیغمبر سرا صلی اللہ علیہ وسلم۔ و پیسرگی منی دوستاں قومانی، پیسرگی پیغمبرانی معجزہ بیتگاں، ہما ٹیم واسطہ بیتگاں، ہما وقت واسطہ بیتگاں۔ چونکہ مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر ایں۔ آئی ءَ چہ رد پیغمبر نے داں قیامت ءِ روچا۔ اے قرآن اللہ تبارک و تعالی نازل کتا، اے معجزہ کتا داں کہ قیامت ءِ روچا۔ دگہ معجزہ نازل نبی شیا چہ رند۔ داں کہ قیامت ءِ روچا اللہ تبارک و تعالی نازل کتا۔ چیا؟ نبوت ختم بیتا نبی صلی اللہ علیہ وسلم۔ آئی ءَ چہ رند پدا دگہ پیغمبر نیے۔ نبی عیسیٰ نازل بی آخر زمانگا، بلے عمل کنتے مئے نبی صلی اللہ علیہ وسلم شریعت سرا۔ انچو کہ نازل بیتے بیت المقدس، اے ٹیمبا مسلمان اشتاتگا فجر نماز واسطہ۔ فجر نماز اے ٹیمبا قائم بیتے، اللہ تبارک و تعالی نبی عیسیٰ نازل کنتے۔ من اللہ تبارک و تعالی دعا کناں کہ مارا وفاتی پیسر مئے نصیبہ بکن بیت المقدس نماز بکنیں۔ گوشے آمین۔ منی دوستاں، نبی عیسیٰ کہ نازل بیتے، اے ٹیمبا اشتاتا جماعت کہ فجر نماز کنیں۔ آواز دیگ بی کہ نبی عیسیٰ نازل بیگ بیتا۔ مؤمنانی، مسلمانانی پیش امام کہ گندی نبی عیسیٰ پشتا روتے۔ نبی عیسیٰ گوشیتے وتے وتی جاگہ بی۔ نماز اقامت تئی واسطہ بیتا۔ و تئی شمئے امت امام شمئے وتی قوم توکا چی۔ من تئی پشتا مقتدی با نماز کناں۔ سبحان اللہ۔ اے ڈولیں منی دوستاں، مئے امت نبی صلی اللہ علیہ وسلم۔ اے چیزیں اگر من دوستاں ما شکر گپت نہ کنیں اللہ چی۔ منی دوستاں واللہ ما بچاریں ما چی ڈولیں دینی توکا اتکگیں۔ امت نبی صلی اللہ علیہ وسلم امت کتا مارا اللہ تبارک و تعالی۔ یکے اللہ تبارک و تعالی عبادت کنے، اللہ کو شرک نہ کنے۔ انی چنچو مردم ہستے آس عبادت کنا۔ چنچو مردم ہستے بتان عبادت کنا۔ چنچو مردم ہستے مشکانی عبادت کنا۔ مشکانی منی دوستاں، انڈیا توکا مشکانی عبادت بہ گئے۔ مندر ہستے، مشک داشتے، مشکان تماشے۔ ورگا سیر انچو کہ مشکاں۔ او پشیاں۔ ہاں؟ دو چیز تماشے انڈیا توکا۔ یکی مشکے، یکی گوکے۔ گوکے الو ہر جاگہ او پتری تو وا۔ مشتے دست مکنے ماتے۔ مارا اللہ تبارک و تعالی من دوستاں، یکی اللہ عبادت کرے، کس کو شریک نہ کرے۔ گڑا اے معجزہ اللہ تبارک و تعالی نازل کتا مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا۔ کوشش کتا کافراں کہ ما غلط بکنی قرآن، پیش بداری قرآن مردمان واسطہ کہ اے قرآن غلط ہے۔ اے قرآن منی دوستاں یک ہدایتی مئے شمئے واسطہ۔ ذلك الكتاب لا ريب فيه۔ اللہ فرمانی کتاب توکا ہچ شک نیست۔ هدى للمتقين، گوشتے ہدایتی، اے شمارا صحیح راہ پیش داریت۔